زرمبش ٹی وی ءِ شرپمندیں چاروکاں، پہ شما پرمہریں سلام۔ من مہناز بلوچ۔ من بانڑی بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ مرچی حالانی تہا سے ورنائے بیگواہی، چہ کیچ و نوشکی ءَ دو لاش ءِ دست کپگ، بی ایل ایف ءِ نال آپریشن ءِ سرجمیں درشان، بی ایل اے ءِ مادن بروکیں 36 گاڑیانی تباہ کنگ و آدگہ حال ہوار انت۔ نوں دلگوش کنے سرجمیں حالاں۔ چہ شال و چاگی ءَ پاکستانی پوج ءَ سے ورنا آوار جتگ و بیگواہ کتگ۔ احوالکار ردا چہ شال ءَ آوار جنگ بوتگیں ورنا ءِ نام احمد عاکف ءِ فضل الرحمان انت کہ آئی عمر 14 سال انت۔ آ 11 جون ءَ پوج ءَ آوار جتگ و بیگواہ کتگ۔ ہمے وڑا چہ چاگی ءَ پاکستانی پوج ءَ 4 جون ءَ شکر اللہ ءِ عبدالخالق و زبیر بلوچ ءِ ہدا بخش چہ بالی پٹ دگ ءَ آوار جتگ و بیگواہ کتگ انت۔ بیگواہ کتگیں دوئیں ورنا نودربر انت۔ اے سئیں مردمانی زوریں بیگواہی ءِ گپ بلوچ یکجہتی کمیٹی ءَ راست کتگ و آیانی عکس شنگ کتگ انت۔ بی وائی سی ءِ گوشگ انت کہ احمد عاکف زی یل کنگ بوتگ و وتی گس ءَ سر بوتگ۔ چہ کیچ و نوشکی ءَ دو پجار نہ بوتگیں مردمانی لاش دست کپتگ۔ بن ردا چہ مند ءِ میتگ ریک پشت ءَ نینگ کور ءِ نزیک ءَ دست کپتگیں لاش دو سئے روچ کوھنیں لاشے۔ ہمے وڑا چہ نوشکی ہند احمد والا مردمے تیر سپتگیں لاش دست کپتگ۔ انچوش گوشگ بوگ ءَ انت کہ دوشی تیر جنگ و کشگ بوتگ۔ لاش پہ ہژدری چار و ٹپاس ءَ نادراہجاہ ءَ برگ بوتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ وتی شنگ کتگیں درشانے ءَ سے ورنا شاہ حسین ءِ شپی جان، شبیر احمد ءِ صبرو خان و صدام بلوچ ءِ مہراب علی ءِ ناحقیں کوش ایر جتگ و بژن درشان کتگ۔ آئی ءَ گوشتگ کہ 26 سالی شاہ حسین ءِ شپی جان پولیس کارمندے و پنجگور ءِ ہند تسپ ءِ جہمنند انت۔ اکتوبر 2025 ءَ زور بیگواہ کنگ بوتگ۔ آ 24 مئی 2026 ءَ تسپ ءَ کشگ بوتگ۔ یک پولیس کارمند بوگ ءَ ابید آئی جان پہریز نہ انت، گڑا اے پہ لس شہری ءِ سلامتی ءَ باز جست ودی کنت۔ آئی ءَ گوشتگ کہ 19 سالی شبیر احمد ءِ صبرو خان دہکانے و گریشگ ءِ میتگ کوچو ءِ جہمنند انت۔ 27 اپریل 2026 ءَ زور بیگواہ کنگ بوتگ۔ داں ماہے ءَ آئی کہول ءَ پہ آئی درگیجگ ءَ جہد کتگ۔ 8 جون ءَ آئی تیر سپتگیں لاش چہ واشک ءِ ہند بیسیمگ ءَ دست کپتگ۔ آئی ءَ گوشتگ کہ 28 سالی ورنا صدام ءِ مہراب علی مستری و تربت ءِ ہند شاپک ءِ جہمنند انت۔ 12 جون 2026 ءَ آئی لاش چہ تربت ءِ ہند دی بلوچ ءَ دست کپتگ۔ صدام مزدوری کتگ و وتی کہول والینتگ۔ آئی بیرانی ءَ نہ تہنا کہول بلکیں درسیں ہندی مردم گمیگ کتگ انت۔ بلوچ یکجہتی کمیٹی ءَ اے ویل ایر جتگ انت و لوٹ کتگ کہ ایشانی کوشانی بابت ءَ گوں دلجمی ءَ پٹ و پول کنگ بہ بیت۔ ذمہ وار کانود ءِ ردا جست گرگ بہ بنت و کہول انساپ دیگ بہ بنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ، صبغت اللہ شاہ جی، بیبرگ بلوچ، بیبو بلوچ و گلزادی بلوچ ءِ کیس ءِ پیشی ءِ بابت ءَ وکیلاں پریس کانفرنس کرتگ۔ آیانی گپاں دلگوش کنیت۔ ٹائم دیا۔ آج جو ہم سب یہاں بیٹھے ہوئے ہیں، ہم ڈاکٹر ماہ رنگ بلوچ اور ان کے ساتھیوں صبغت اللہ شاہ جی، بیبگر بلوچ، بیبو بلوچ اور گلزادی کی قانونی ٹیم ہے، جو ہم پچھلے 9 سے 10 مہینے سے، 9 یا 10 مہینے سے ہم عدالتوں میں ان کے کیسز چل رہے ہیں۔ جیسا کہ آپ سب کو معلوم ہے کہ ڈاکٹر ماہ رنگ اور ان کے ساتھیوں کے خلاف پورے بلوچستان میں 51 کے قریب کیسز درج ہوئے۔ تمام کیسز کی نوعیت روڈ بلاک اور معمولی نوعیت کی ہے، لیکن افسوس کے ساتھ کہنا پڑتا ہے کہ ان تمام کیسز کو اینٹی ٹیررسٹ کورٹ شفٹ کیا گیا ہے۔ آج ہم صبح عدالت پہنچے، عدالت جو جیل کے اندر لگتی ہے، ہدہ جیل کے اندر، تو وہاں ہم نے دیکھا کہ سپرنٹنڈنٹ کے کمرے میں ایک ٹی وی لگا کر انہوں نے ملزمان کو وکیلوں سے دور رکھا، ملزمان کو عدالت سے، جج سے دور رکھا، جج کو وکیلوں سے دور رکھا گیا۔ اب اسپیشلسٹ کورس کا باقاعدہ طور پر آغاز کیا گیا۔ آج ہم کورٹ میں اس لیے پیش نہیں ہوئے کیونکہ وہاں پر کورٹ نہیں لگی تھی، بلکہ سب کو الگ الگ کیا گیا تھا۔ ایک جیل کے اندر، ایک جیل سپرنٹنڈنٹ کے کمرے میں، ایک جیل کے باہر اور ایک ٹی وی جج کے کمرے میں اور ایک پی جی کے کمرے میں انسٹال کیا گیا تھا، جو کہ فیس لیس کورٹس کا آغاز۔ بلوچستان لبریشن فرنٹ ءِ جارکش میجر گوہرام بلوچ ءَ گوشتگ کہ سرمچاراں 8 جون 2026 ءَ ہزدار ءِ ہند نال شہر ءَ یک ٹوھیں مھکم ءُ چیرجنگی آپریشنے بندات کتگ۔ اے جنگ نیمروچ ءِ 12 ءَ بندات بوتگ۔ شہر دستی کتگ ءُ سرمچار جتائیں ٹولیانی تہا بہر کتگ انت۔ آیاں یکیں وہد ءَ وتی سنگر داشتگ انت ءُ سرجمیں شہر انگیر کتگ۔ آئی ءَ گوشتگ کہ پہ دشمن ءِ رہوتی نظام ءِ دارگ ءَ روچے پیش سرمچارانی ٹولیاں نال شہر ءُ کر ءُ کشانی موبائل ٹاورانی مشین ءُ سامان مانداشتگ ءُ تباہ کتگ انت۔ جارکش ءَ گوشتگ کہ چہ رہوتی نظام ءِ بند بوگ ءَ سرمچارانی جتائیں ٹولیاں سی پیک دگ ہزدار ءُ گریشگ ءَ بستگ۔ کراچی ءَ روکیں شاہدگ ءَ دگ بندی کتگ۔ پہ ہندی بلوچ آبادیانی چہ تاوان ءَ پہریزگ ءَ سرمچاراں کراچی شاہدگ ءِ ہندی بلوچ آبادی یکجاہ مچ کتگ انت ءُ وتی پوجی آپریشن ءِ بابت ءَ سرپد کتگ انت۔ ہمے میان ءَ سرمچاراں دشمن ءِ مالی شوربندیانی بگیری ءَ کاروائی کتگ ءُ گران نہادیں سنگانی یک کمپنی یے مانداشتگ۔ ایشی ءِ آسرا ہودا اوشتاتگیں سنگ بار کنوکیں باز گاڑی ستکگ ءُ تباہ بوتگ۔ چہ ایشی ءَ سنگانی لٹ ءُ پل کنوکیں کمپنی ءَ سکا تاوان بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ چہ رہوتی نظام ءِ تباہی ءُ شہر ءِ تہا سرجم ءَ دگ بندی کنگ ءَ پد سرمچارانی جتائیں ٹولیاں دیما جنزگ بندات کتگ ءُ چہ جتائیں نیمگاں شہر ءَ پترتگ انت۔ دیما جنزگ ءِ میان ءَ بنداتی جنگ کرش پلانٹ ءَ بوتگ۔ اودا سرمچاراں سنگر گپتگ ءُ دشمن ءِ یک بکتر بند گاڑی یے نشانگ کتگ، پنچ پوجی کشتگ ءُ چہ راکٹانی ارش ءَ گاڑی پد کنز بوتگ۔ بی ایل ایف ءِ اے سوبمندیں آپریشن ءِ آسرا پاکستانی پوج ءُ ایس ایس جی کمانڈواں ہوار 36 کارمند مرتگ ءُ پوج ءِ دو ہیلی کاپٹر ہم تباہ کنگ بوتگ۔ شال ءَ پہ زور بیگواھیں مردمانی آجوئی ءَ وائس فار بلوچ مسنگ پرسن ءِ زھرشانی گدان ءَ شال پریس کلب ءِ دیم ءَ 6193 روچ سرجم بوتگ۔ مرچی جتائیں بہرگاں سیادی داروکیں مردم پہ ہمدردی درشان کنگ ءَ گدان ءَ اہتگ انت۔ گوں زور بیگواھیں مردمانی کہول ءَ ہمدردی درشان کرتگ۔ آیاں زوریں بیگواہ ءُ درکانودی کوشانی سرا بژن درشان کرتگ ءُ لوٹ کرتگ کہ گامگیج زوت بند کنگ بیت، پہ زور بیگواھیں مردمانی آجوئی ءَ دلجمی دیگ بہ بیت۔ وی بی ایم پی ءَ گوں ریاستی ادارہ ءُ سرکار ءَ لوٹ کرتگ کہ زور بیگواھیں مردمانی کہولانی چہ جنجالاں کشگ ءَ انساپ دئیگ بہ بیت۔ زوریں بیگواھی ءِ جیڑہ انسانی ہمدردی ءِ بنیاد ءَ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ کیچ ءِ ہند شہرک ءَ پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں نذیر نامیں مردمے آوار جتگ ءُ برتگ۔ زرمبش جاگیر ءِ ردا نذیر ءِ علی محمد شہرک ءِ میتگ ڈن ءِ سر ءِ جہمنند انت کہ سلاہ بندیں مردماں چہ دکان ءَ آوار جتگ ءُ بیگواہ کتگ۔ بلوچ لبریشن آرمی ءِ جارکش جیئند بلوچ ءَ گوشتگ کہ سرمچاراں مزنیں شہدگانی بندی برجاہ داشتگ انت۔ اودا سرمچاراں 12 روچانی میان ءَ 11 کاروائی کرتگ۔ اے ارشاں سیندک ءِ لٹ ءُ پلی کمپنی ءِ گاڑیانی کاروان، تیل ءُ گیس بروکیں گاڑیانی ہوار کہ گاڑی نشانگ کرتگ ءُ ہما کہ زورگیریں ریاست ءَ مالی کمک کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ اے ارشاں 36 ءَ گیش گاڑی تباہ بوتگ، سی پیک دگ ءِ دو مزنیں پل تباہ کرتگ۔ جارکش ءَ گوشتگ کہ بلوچستان ءِ برجاہیں راجی آجوئی جنگ ءِ شوربندی ہمے لوٹ ءَ کنت کہ زورگیریں ریاست ءِ مالی شہرگ ءَ تاوان بہ دئے۔ دانکہ بلوچستان ءِ ریاست ءَ مالی تاوان دئیگ مہ بیت، داں ہما وہد ءَ آئی ءِ لشکر کشی، زور ءُ بلوچ چکچینی ءِ ہون ریچیں درچ دارگ نہ بیت۔ جیئند بلوچ ءَ گوشتگ کہ بی ایل اے درسیں گاڑی واہند، ڈرائیور ءُ لس مہلوک ءَ کڈن کنت کہ آ وتا چہ لٹ ءُ پلی نظام ءَ دور بہ دار انت۔ گاڑی واہند، ڈرائیور بلوچ راجی مڈیانی دزی ءُ لٹ ءُ پل کنوکیں پہ کمپنیانی چونیں ہم کمکاری ءِ بہر جوڑ مہ بنت۔ لس مساپر شہری پہ وتی جان ءُ مال ءِ رکینگ ءَ اے شہدگانی سرا سپر ءِ میان ءَ چہ پوجی کاروان، زورگیریں پوج ءُ لٹ ءُ پلی کمپنیانی گاڑیاں وتا دور بدار انت۔ مستونگ ءِ ہند اسپلنجی ءَ سلاہ بندیں مردمانی ارش ءَ پوج ءِ سروگانے مرتگ۔ احوالکار ءِ ردا سلاہ بندیں مردماں آدینگ ءِ روچ ءَ پوج ءِ مزنیں بنجل ءِ نزیک ءَ تیرگواری کرتگ، پوج ءِ سروگان محمد زمان موسی لاشاری کشتگ۔ زرمبش ٹی وی ءِ مہروان ءُ شرپمندیں چاروکاں، مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ مارا چہ شما ہمے اوست انت کہ وتی مہر ءُ دلبڈیاں چو مدامی وڑا برجاہ داریت۔